باندا ستيم بريس كلابا زندكي دي من نوشكين مغا او بريس كلابا مدد كومكا بلوچي زبان نامدار شاعر قلمكار وجه مبارك قاضي يات ایک پروگرام برجم دارک بو گئن ایشیتا استے نوشکے او میں شاعر قلمکار بازور ہوں خاص کر میں خوش قسمتی وجہ رمضان بلوچ صاحب وائی سنگت ہم امید ساڑی انت اور نوشکے تھرو تھابا تگنت تاکہ دیوانہ بار بزور انت نوشکے شاعر و قلمکار بگندنت